السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم أعزائي الكرام أعزائي الكريمات، فيديو جديد على قناتكم تربوية مع الأستاذ محمد البخاري. إذا اليوم إن شاء الله وصلت معكم صفحة 38 من كتاب المتعلم والمتعلمة pour communiquer en français 5e année de l'enseignement primaire، وبالضبط الدرس ديال la production de l'écrit c'est-à-dire الإنتاج الكتابي أو التعبير الكتابي mettre en ordre un récit، يعني كيفاش نديرو نرتبو واحد الجمل ديال واحد لو تكست رتبوها بطريقه صحيحه باش نلقاو واحد المعنى صحيح. داكوغ، دونك ايسي جوبسيرف اي جو ديكوفر، يعني الاحظ واكتشف. عندنا هنايا دي فراز كيكونوا لنا واحد لو تكست ولكن ما مرتبينش، حنا نشوفوا واش مرتبين ولا ما مرتبينش. دونك جو في فو لير هاد ليكستري. اي لا فو ان اونفون كي سو نوايي. Omar passait ses vacances au Maroc. Un jour, alors qu'il marchait au bord d'un lac, il a ramené l'enfant sur la rive. Sans hésitation, il a plongé dans l'eau. Donc, dommage les phrases. D'accord? Il y en a des questions proposées ici. La première question, combien de phrases y a-t-il dans le texte? Il y en a des jumelles, faites le texte. Donc, il y en a 1, 2, 3, 4, 5. Donc, 5 phrases. Il y en a 5 phrases. Tout simplement. Donc, on va bien. D'accord? Question 2, sont-elles en ordre? Non. ne sont pas en ordre. ماشي هما مرتبين صافي. Question 3, le texte a-t-il un sens? واش هذا النص عنده معنى؟ Non. Il n'a pas de sens. Question 4, que faut-il donc faire? شنو يمكننا نديرو اذا؟ Donc il faut mettre en ordre ou bien il faut mettre les phrases en ordre pour trouver le sens. باش نلقاو المعنى صافي. Pour trouver le sens خصنا نديرو هاد الجمل مرتبين بطريقه صحيحه صافي. Question 5, je relis attentivement ces phrases. غادي نعاود نقرا هاد الجمل بطريقه متانيه. Question 6, je les mets en ordre et je écris le texte. دونك هنا غادي نرتبهم وغادي نكتبهم، غادي نكتبهم مرتبين على شكل تكست. دونك غنستعمل واحد الورقة باش ندير هادشي هدايا. دونك أول حاجة نرتبهم هنايا. دونك إلا فو أن أونفون كي سو نوايي، أومار باسي سي فاكونس أو ماروك، أن جور ألوغ كيل مارشي أو بور دان لاك، إلا غامني لونفون سور لا غيف، سون إيزيتاسيون إلا بلونجي دون لو. سي بي. دونك واحد لو ريسي، أول حاجة كيبدا بالتعريف ديال هاد الشخص هدايا. دونك شكون هو هاد الشخص؟ C'est Omar passé ses vacances au Maroc. Yani Omar qui douze l'outla dialo fait une film maghrib. C'est la première phrase. D'accord. La deuxième phrase, هناك qui a donné que قلنا بأنه واحد النهار alors qu'il marchait au bord d'un lac. Yani واحد النهار هو كيتمشى قدام le lac, قدام الضايع. هنا il a vu un enfant qui se noyait. Yani شاف واحد الولد كيغرق. Sans hésitation, il a plongé dans l'eau. Yani, bla metredd zaad, sip fdak le lac. Ça fait, bach nqad zama dak le drri. Il a ramené l'enfant sur la rive. Ou hez dak l'enfant, ldifa dial le lac. Donc, un, deux, c'est un jour, wahd nhar. Yani, Omar, kan kidor qaddam, awla, fjumb dial le lac. Ou huwa, il qa wahd l'tifl kegrak. Donc, trois. Mnin qa kegrak, sans hésitation. Blem fkar, msha, bach nqadu. Donc, quatre. Ou cinq, hiya. جبد داك لونفون ودارو في لاغيف صافي في الضفه ديال الضايف. تابعوا معايا دابا غنحاول نعاود الكتابه ديال هذا صافي. دونك اومار باسي سي فاكونس او بور او بور دان لاك ان جور الوغ qui marchait au bord d'un lac et là vu un enfant elle a vu un enfant qui se noyait et qui rac sans hésitation
Et la plongée dans l'eau. Elle a ramené l'enfant. L'enfant sur la rive. Sur la rive. D'accord? C'est bien. Donc, هذا هو le texte. D'abord, غادي يكون هذا le texte. Ça a un معنى. Ça fait? ماشي بحال قبيلاتي. Ça fait? Nous allons maintenant à l'entraînement. Je m'entraîne. Suivez avec moi. Toujours. Je m'entraîne. Mon père contrôle le moteur de la voiture avant notre départ en voyage. الوالد ديالي كيشوف المحرك ديال السيارة قبل ما نبداو الرحلة. سي بيان. دونك عندنا دي زيماج ايسي. لا بروميير ايماج il rentre à la maison. كيدخل للدار. دوزيام ايماج il ferme le capot. كيشد هاد لو كابو سيتادير داك الغطاء ديال المحرك. il se lave les mains. يعني كيغسل يدو. بابا فيريفي لو موتور دو لا فواتور. الوالد ديالي يراقب الموتور ديال السيارة، محرك ديال السيارة. كيسون سي جومبلوا دابور، انسويت، انفان، بوي. دونك غادي نستعمل هاد الكلمات هادو بربعة بهم. جو ريكري لي فراز دون لوردر بور اوبتونيغ ان بوتي تكست. غادي نعاود نكتب هاد الجمل هادو بربعة بهم باستعمال دابور وانسويت انفان اي بوي باش نوصلو لواحد لو بوتي تكست صافي. دونك كنشوف اول حاجه بعدا هنا عندنا il ferme le capot. كيشد لو كابو يعني هو راقب لو موتور، راقب داك المحرك ديال السياره. هنا فين كيراقب محرك السياره؟ كيراقبو هنا. دونك هادي بعدا هاد لا فراز هادي غتجي قبل من هادي. سيبي هنا كيقول لك il rentre à la maison يعني دخل لا ميزون يعني هو راقب لو موتور. هو راقب لو موتور، سد لو كابو ودخل للدار. من بعد شنو؟ غسل يدو. صافي. دونك دائما كنبداو بلو نو كما قلت لكم قبيلاتي اومار. دونك دابا غادي نبداو بابا فيريفي. داكوغ بابا فيريفي سي فاسيل. دابور غادي نستعملو بعدا الكلمات. غادي نقولو دابور بابا فيريفي لو موتور de la voiture. Yak andirou men baad pwi il ferme le capot. Le capot. Ensuite, il rentre à la maison. Enfin, il se lave les mains. Donc, là, on a le texte qui est simple, qui est un texte de la façon correcte. Ça fait? Là, je m'exprime. Ça fait? Je m'exprime. Suivez avec moi. Je réécris dans l'ordre les phrases suivantes pour obtenir un texte qui a un sens. Donc, نرتب هاد الجمل هادو باش نحصل على واحد النص صافي عنده معنى. Enfin, tout le monde prend place dans la voiture. اخيرا. دونك enfin هادي اخر وحده. شفتو ملي كتشوفوا enfin راه زعما اخر فراز صافي اخيرا. Ensuite, il met le moteur de la voiture en marche. Ensuite يعني بعد ذلك. Mon père est très actif. Il range d'abord la tente, les valises dans le coffre. يعني دخل الخيمة و لي فاليز في لو كوفر في لو كوفر ديال السيارة. Nous allons faire dans les montagnes de l'Atlas en famille. يعني غادي نخيمو في لي مونتاني في الجبال ديال الأطلس مع العائلة. دونك الجملة الأولى راه واضحة. يعني شنو غادي نديرو حنا هنايا في هاد لاكتيفيتي؟ هنا شنو عندنا؟ أول حاجة بأننا غادي نديرو واحد التخييم في الجبال ديال الأطلس مع العائلة. مزيان. La deuxième phrase, c'est mon papa ou bien mon père est très actif. Donc, mon père, il est quand très actif. Radi, je mets la tente et les valises dans le coffre. Donc, 3. D'accord? Bad délicat. Et il met le moteur de la voiture en marche. Même bad qui démarre le moteur de la voiture. Ça fait qu'il démarre le mouharek de la voiture. Donc, 4. Et 5, c'est enfin, tout le monde prend place dans la voiture.
أخيرا كل شيء كيطلع للسيارة صافي، وكنطلقوا في الرحلة ديالنا بطبيعة الحال. دونك هادشي اللي كان عندي في هاد لاباج ديال لو ليفغي دابخونون اي دابخونونت بور كومينيكي اون فرونسي 5 اني دو لونسينيومون بريمير. كنتمنى انكم تزيدوا دعموا قناة تربويات مع الاستاذ محمد البخاري بالاشتراك والضغط على زر الجرس باش يبقاو يوصلكم جميع الفيديوهات اللي كنقدم. كان معكم الاستاذ محمد البخاري، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.